صالح سيلاني، اعلان جوهر گرادر، ملاکڙا، سنڌي ثقافت ۽ اجار ڪيو آهي. صالح سيلاني، هي ايترا مير دوست گڏ آهن. آئون سڀني کي ڀلي ڪاٽان ٿو. آر گرادر صالح سيلاني طرفان پهلوان بوس ڪي سائين منصور شاهه يامڙي نام اترو 200 فقير ماڻهن ۾ خاص ڪري 1000 رپيا 500 نبي ڀائي سيال واهه بابا نانوا ايوب تڙيو واهه ايوب واهه ايوب شل تڙيو ايوب کي انعام ڏيو. پهلوان جو مقابلو جاري آهي. اجي ناز خاص ڪري اجي ناز خاص ڪري امداد پهلوان جو مقابلو جاري آهي. زبردست مقابلو. پهلوان هي ٽي نمبر جوڙي حاضرين آئون سالڪو جو صدر جناب بابا سليمان ابڙي صاحب جو هي ننڍو ڀاء آهي بشير احمد خان ابڙو يا 100 مڙي نامو آئون تمام نهايت ئي مشڪور آهيان. بابا رام وارو ننڍو ڀاء پهلوان لنڊ چڙهيو اڄ عمل ڪيو پيو نه عمل ڪيو ادا فقير فقير هو آئون فنڪشنل مسلم ليگ جي صدر جو ضلعي سانگ جو صدر ٿيو آهيان ۽ جناب غلام قادر خان کيري صاحب کي هي ٻڌائڻ چاهيان ٿو ته سائين جانب شاهه سنڌ مل ايسوسيئيشن جو صدر آهي، سانگ ضلعي جو جنرل سيڪريٽري به آهي پر پوري سنڌ جو صدر به آهي. جنهن مل پهلوان وٺي ۽ ثقافت جو پروگرام انهي ڪرايو آهي، جنهن نوابشاهه ضلعي جو صدر گهرايو ڪوچ ايوب لنڊ، عارف راهو، هي جيڪي مل ڏسو ٿا هي ٽوٽل سائين.